سلام زخبركم تعزبتنا نلوم درما كمتي ببوان إيست أفريقيا زدالو ناي تعنا أستمره نلوم درما بزعبا بريماريتال تيستين ويدما زي كلمة مرعى مرمرة كل خنفت كمدينا مساهم زلخو دكتور أبي الحدوكو كإيست أفريقيا ميديكال سنتر كامبالا يوغانداي سلام مكثا أنت عينت مرمراتاتيو زي كلمة مرمرة نمرعى زوكل وي زلو مبالنا قرب زعبا قداس نخو حدا نتبتات كندي نتوما بزي درجات زبطحو امنا مرعى درجات زبطحو ني إيست أفريقيا وكيله انكو حقوسكم كيلفتو دمقصال اقداسنتو كنفتن كلنا بزح باعتاتات يزلو بزح اقداس امبورتانس يزلو حدا خاو دما كلته زي فالوتو زنبرو ولقسبات ማለት حدا تبعتاي فقان سيتي مدعو كلو زلو تيوم مصامتي كمصامتن خوينم كنبرو سدرا بيت كمسرتو كلو ጥዑይ ስድራ ቤት ከምኡ ድማ ጥዑይ ውላድ እንትን ክህልዎም እዚ መርመራ እዚ አገዳሲ ይገብሮ ማለት እዩ ኣብዚ ክንርስዖ ዘይብልና መጀመርታ ጥዕና ናይታ ኣደ ትኾን ዘላን ናይቲ በዓል ቤት ወይ ኣቦ ዝኾን ዘሎን ይዘገድሰና ድሕሪ ድማ ጥዕና ናይቶም ውሉድ ማለት እዩ ካልእ እውን ዓይነታት ደም እውን ንገብር ኢና ማለት ካልእ ናይ ጅን ናይ ተወርሶ ዝመሓለፍ ሕማማት እውን መርመራታት ወይ ድማ ስክሪኒን ይግበር እዩ ኣብዚ እዋን ሎሚ حزب متى زلوا هجنا بزعبة زي كومن وإذا ما فلوت زخنا نبزعبة تمام حلف تحماماتنا أتوكلنا كنزارم مالتي سلزي بمجمر تخنجمر كلنا بHIV خنجمرنا HIV كلها أنا خم فلتو حدا خابتي بصوتاور كب زم حلالف حماماتي أب جزء مرعى ما تكونت HIV خم فلتو عبدم كأتفيروس عبدم كعلودي يلن بعينها خفلت أي كلني حدا وانات ونتي حموم ويدماتي تسكامي ملكتها زيري ديك تفلطوا تقلها سلازي بيستقل متن كان مرعى قدر حدا كتقبروا نزلنا إن نحاسبوا مرمرة اسمها HIV مرمرة ناتهم تعنا دما بقاتها عبد ولاد دحار دما عبد سدرا بيتي جنس عوارق سلازي كومو سلازي خونينا مجمرتا مرمرة نا HIV كقبر له نزلنا مالتي هذه HIV زخا حبيت تراجع يكون أبو هتعناتون شجر كمتي خالي مالتي حدا خاو من الصناعة تنسخ قاتم كله توسخ حماماتون كله شجراتون كفتر خال مالتي لذي أتعدى أنت را كنا تتعنا وين ما تعبون ترى كنا تعنو فليت ودما دحر مولاد دحري أبتنسين دحر دما أبتحرسي هذه حاجة زخونة مخرن معدن كاب بسمويا تعنا خلك كبيخل مالتي نابنت أبحرسي كمية كتقبر كم زلوا دحر حرسخ عمت واو تي قلعة كمية كتقتل كم زلوا إزي مثلا أبدمم تي فيروس استراحهم سوات يزارب الله أنت لا نتصاحن كجنا بزعبو زخنا كاب مع مخرن معدن زحلف نجاري لين مالتي كتيلنا نريو ناي سيفلسيو سيفلس ما بتقولنا زي فنتات عنا نسوا مالتي سيفلس كحوز خل حمامي سلازي أنت لا كحوز زخل الحمام من كله جنا إذا خمت أو زخل سعبينات كن أزيو عبيو بفلاي أو عشلات مالتي سلازي لازي سيفلس كالاك زي هدومو زفوس حمامي مالتي كفوسي كالي كفوسو قليلي مالتي تي كتدي تفويس كاو أنت لا زي فليت كاجنا سيفلس مبزحته وان ملكتات أيراني ملكتات أبزير إلو وانا دما نوي عمتات كتصنيح خالي كم زي كنا ماي برايماري نابلنا كسع ترشاري بتصح مالتي نوي عمتات انت تصنيحو عبدمك كساب ناي نيرف ويد ما ناي متنتات شجرون يمصيو مالتي كسعنا بستروكون كقلعكا يخالي اب عشلاتون بو منصر ناي منصال موت كاوا حليفو دما ديفكت مالت غودلتات لهم حصاناتون كولدي خليهم زي بسنكي سيفلس فنطاطا مالتي ስለዚህ زحاو حمام كسع زخونه تمرمرنا كنا تعنا كنفلت صبوي مالتي سالساي درجه سرعنا يم زلنا دما هيباتايتس بين هيباتايتس سين اذا بتغنيا ويبو لنا نصوع مالتي كم نفلطو ويبو حمش عينت لا حمش عينت فيروسات يم زلو تم كومن نفلطو حمش يم كابزيهم كلهم غنا بصوتاو ركبن بتناتهم سيفيريتي ወይ ድማ በትናቶም ሓደገኝነት ዝስሩዕ ድማ ቢን ሲኒየም مالتي ስለዚህ የም ሕማማት እዚኦም ክሕከሙ ይኽእሉ እዮም ኩነታት ጥዕናና እንተፈሊጥና ድማ እዚ ቫይረስ እዚ ኣብደምና እዚኦም ቫይረስ እዚኦም ኣብደምና እንተለው ድማ ክንሕከሞም ይኽእል ኢና እንተ ዘይተሓኪምና እዮም ግና ብመጀመርታ ነቲ ውልቀ ሰብ ማለት እዩ እቲ መጻምቲ ወዲ ኾን ይኽእል ወይ ድሓር እውን ነታ ጓል
ብዙሕ ሽግር ከምፃለዎም ይኽእል ንኣብነት ዌይቦ እንተሪና ፀላም ከብዲ ዘጥቅዕ ስለዚ ፌይለር ከምፃልና ይኽእል ናይ ፀላም ከብዲ ሃስያ እዚ ሊቨር ፌይለር ኢልና ንፅውዖ ከምፃልና ይኽእል ካብኡ ሓሊፉ ድማ ካንሰር እውን ከስዕበና ይኽእል እዩ ሄፓታይትስ ቢን ሲን ካንሰር ናይ ፀላም ከብዲ ብምምፃእ እዮም ዝያዳ ዝፍለጡ ስለዚ ካንሰር ናይ ፀላም ከብዲ እውን ከምፃልና ይኽእል እዩ ካልእ ምስ ተሓዝ ሕማማት እውን ናብ ኩሊት ናብ ገለ እውን ከምፃልና ይኽእል እዩ ማለት እዩ ኣብቲ ዕሸል እውን እንተዳ ርኢናዮ ድማ ከምቲ ዝበልናዮ ምንፃር ናይ ጥንሲ ከምፅእ ይኽእል እዩ ሽግር ኣብ ካልእ ተወሳኺ ኣብ ናይ ውሽጣዊ ኦርጋንስ ወይ ድማ ኦርጋንስ ኢንተርናል ኦርጋንስ ናይቲ ቆልዓ እውን ካልእ ሃስያታት ከምፃልና ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ሄፓታይትስ ቢን ሲን ድማ ኣቐዲምና ተመርሚርና ህልውና ናይቲ ቫይረስ ኣብ ደምና ኣረጋጊፅና ዘይምህላውን ዘይምህላውን ፈሊጥና ኩነታት ጥዕናና ክንከታተል ይግባአና ማለት እዩ ምክንያቱ እዚ ክሓም እውን ክንቋፃፀሮን እንኽእል ዓይነት ሕማማት ክሳዕ ዝኾኑ ማለት እዮም ኣብ መወዳእታ ድማ ቀሚጥናዮ ዘለና ድማ ብዛዕባ ብላድ ግሩፕ እዩ ከም ኩላና ከም ንፈልጦ እቲ ፍሉጥ ዝኾነ ዓይነት ብላድ ግሩፕ 8 ዓይነታት ደም ኣለውና ንሶም ድማ እቶም ኤ ኢልና ንፅውዖ ኣሉታን ኣወንታን ቢ ከምኡ ኣሉታን ኣወንታን ኤቢ ኣለና ኣወንታን ኣሉታን እቲ ኦ ከዓ ኣሎ ማለት እዩ ኣወንታን ኣሉታን ስለዚ 8 ማለት ካልእ ዓይነት ደማት ኣለዉ ግን እቶም ኮመን ወይ ድማ ኩላና ዝያዳ ኣብ ኩላና ዝረኣዩ ግን እዞም 8 ዓይነታት እዮም ማለት እዩ ስለዚ ኩነታት ዓይነት ደምና ንምንታይ ምፍላጥ ኣሊና እንተዳ ኢልና ድማ ስፔሻሊ ኣብ ግዜ ጥንስን ሕርስን እዩ እዚ ኣገዳሲ ዝገብሮ ምክንያቱ እታ ጓል ኣንስተይቲ እንተዳ RH ኔጌቲቭ ኮይና ፀኒሓ እሞ እንተዳ ኣብ ግዜ ሕርሲ ከይፈለጠት ሓሊፋ ሓሪሳ ዳሕራይ ኣብቲ ዝመፅእ ካልኣይ ሳልሳይ ቆልዓ ወይ ኣብቲ ካልእ ዝመፅእ ካልኣይ ሳልሳይ ጥንስታት ኣዝዩ ኣሸጋሪ ይኸውን ማለት እዩ ማኔጅ ክትገብሮ ኣዝዩ ኣሸጋሪ ይኸውን ስለዚ ብዝተኻለ መጠን እቲ ዓይነት ደማ ፈሊጣ ኣብ ግዜ ናብ ሕርስን ናብ ጥንስን ናብ ሕርስን ተኣትወት ዝበለፀ ይገብሮ ማለት እዩ ስለዚ ኢስት ኣፍሪካ ሜዲካል ሴንተር ነዚ ኩሉ ክንጠቕሶ ፀንሐና መርመራታት ኣብ ክልተ ጨንፈራት ማለት ተቐዳማይ ኣብ ካዋላ ጋላ ኣብ ሳውዝ ፖይንት ሞል ጎኒ ኪንግስ ጌት እቲ ካልኣይ ድማ ኣብ እንዴባ ማሳካሮን ኣዳሊልኩም ኣሎ መፂኹም ድማ ጥዕናኹምን ጥዕና እቲ ዝምስረት ስድራ ቤትን ክትሕልው ኢስት ኣፍሪካ ይላቦ ይቐኒለይ